السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ جیویں کہ تساں ساݙے ویڈیو ݙیہدے پئے وے کہ اساں پرینک بݨیندے رہنے ہیں تے فنی ویڈیو ہوندیاں ساݙیاں، تاں امید کرینداں تہاکوں پسند آئیاں ہوسن۔ تاں ہݨ ہی اساں اڄ ہی شوٹنگ تے آئے ودے ہیں، ویڈیو بݨاوݨ آئے ودے ہیں۔ تاں میں آکھیا چلو اپݨی تہاکوں اڄ ٹیم دا تعارف ہی کراواں، جیڑھے جیڑھے بندے میرے نال ہوندن تاں انہاں نال تہاکوں ملوینداں تے انہاں دی جیڑھا حال حقیقت ہے او تہاکوں ݙسینے ہیں۔ تاں تساں سارے، یار میں بھل ڳیا۔ تساں مہربانی کیتی کرو یار، ساکوں سپورٹ کیتی کرو، انشاءاللہ اساں مزیدار اور مزید فنی ویڈیو تہاݙے واسطے گھن کے آسوں۔ اڄ میرا ولاگ دا مقصد ہے کہ میں تہاکوں اپݨی پوری ٹیم ݙکھاواں اور اساں جیڑھی جاہ تے شوٹنگ کرݨ آئے ودے ہیں، جیڑھی سیٹ تے آئے ودے ہیں، تاں او تہاکوں ہی میں ݙکھاواں۔ اے پچھے ݙیہدے پئے وے نہر ہے، ہیڈ دے اُتے اساں آئے کھڑے ہیں۔ اے ݙیہدے پئے میری ٹیم دے بندے ہن زیادہ تر۔ اے سارا ٻیٹھے تھیا، ملک عرفان صاحب کیمرہ مین ہے، اس توں بعد ملک عباسو، اے وی ساݙے اچھے ہن، بس جو ہن پئے، ہن پئے۔ اس توں بعد اے بھائی ساݙے نال اڄ نویں ہالو آئے، میرے کوں ناں ایندا حالے تئیں میں نہیں پچھا۔ اے ساݙے او بھائی نال آئے، ملک بلال صاحب نال آئے۔ تاں اس توں بعد جگو۔ بعد دوسرا جو ہے لڑکا، وہ میں اردو میں بات کر رہا ہوں، پہلے تو میں سرائیکی میں کر رہا تھا، اب اردو میں کر رہا ہوں۔ دوسرا جو لڑکا ہے وہ ہے یہ، اس کا نام بھی بلال ہے، یعنی کہ ٹوپی والی سرکار۔ السلام علیکم دوستو۔ تاں انشاءاللہ یار دوستو، سارے ٹوپی میرے کوں کیسی لڳدی پئی؟ میں کہیں کہیں ویلے ویڈیو چا آوے نا، میرے کوں لائک کمنٹ یہ بالکل نہ کیتا کرو۔ ایکوں تاں لائک کیتے نہ کرو۔ ہاں، تے امید کرینے سارے ویڈیو اچھے ہوندے۔ کمنٹ ہی ݙسیسو کہ کیویں سارے ویڈیو اچھے لڳدے ہن یا نہیں لڳدے۔ ہݨ اساں سارے ایں ٹائم ݙیہدے پئے وے کہ اساں خودکشی نہ کریندے پئے، اساں نہر دے اُتے کھڑے ہیں۔ کیڑھی ڳالھ ہے؟ پتہ نہیں اساں وچ ونڄوں تے ولا نکلوں وی نہ۔ اے پچھے ساری ݙیکھو، اے ݙیکھو بھائی ہوݨی وچ دھاندے ودن سارے۔ دیکھ، نہر دے وچ کافی اچھا ماحول ہے۔ تاں ہݨ اساں ویندے ہیں، اپݨا ویڈیو پرینک بݨینے ہیں۔ تاں اس توں بعد انشاءاللہ ساݙے ویڈیو، مہربانی ہوسی تہاݙی، ݙٹھا کرو۔ تاں ساکوں تھوڑا جیہا پیار دی ضرورت ہے۔ تساں جتنا ساکوں پیار ݙیسو تاں انشاءاللہ مزید اچھی ویڈیو اور اچھے اچھے چیزاں گھن کے آسوں۔ ہݨ اساں انشاءاللہ واپس ویندے پئے ہیں، ہک ݙو جاہ تے ٻیا پرینک کرنے ہیں، ویڈیو بݨینے ہیں۔ تاں انشاءاللہ ساکوں سپورٹ کریسو۔ تہاکوں ہک شعر سݨیندا پیا ہے۔ ہاں، سݨاؤ۔ اینڈ نا دریا ہے، کراچی والے پاس تھوڑا منہ ہے۔ بس چل، تیرا منہ آندا کھڑے۔ جھمکے تولے دے، سینہ لائی ودے ہیں، ݙکھ ݙتے ڈھولے دے۔ لوک آہدے چادر سک ویسی، پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک ویسی۔ واہ، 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 واہ۔ جیب وچ پا نہ آکھاں، ٹرے ڈھولے کوں سݙ مار کے کے آکھاں۔ وت پڑھے ݙیوس کا۔ اے تقریباً چٻلیاں ٻہوں مریندے۔ کوٹھے تے ہݙ پیا، ٻڈھے کوں عشق چڑھا، توں وی لے ڳیا۔ کوٹھے تے ہݙ پیا، ٻڈھے کوں عشق چڑھا، وݙے تے ہݙ ڳیا۔ اے ہݨ چٻلیاں تے شروع تھی ڳئے ویور۔ تاں انشاءاللہ تہاکوں ساری ویڈیو اچھی لڳی ہوسی تاں ہاں یار، دوست تک ملا ہے۔ تے تساں مہربانی کیتی کرو یار، تھوڑا جیہاں پیار ساکوں ݙیو، تھوڑا جیہاں ساݙے نال تعاون کیتا کرو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ انشاءاللہ ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔